This is not the energy for 2024. علقت. Itsy bitsy spider. Itsy bitsy problem, okay? Okay, what did I do? How are you guys? I hope you missed me. نفس ما I missed you guys so much. Yeah, this vlog is gonna be a weird vlog. بس نستانس مع بعض. Okay, آخر فترة كنت وايد كذي قاعدة بالبيت و depressed. يعني أحس آخر فترة بوايد أشياء صارت بحياتي و I was working ومو قاعد أحس أحاسيسي، فالوضع صار burnt out وبس أبي أقعد بالبيت، ما أبي أكلم أحد، ما أبي أشوف أحد. تعرفون وضع إنه بس كذي قاعدة بس أفكر أفكار سلبية. This was my life حرفيا. ف I'm sorry إني مقصرة، أو I know إني مقصرة، بس صراحة احتجت break من ال social media. بس I'm back إن شاء الله. I'm forcing myself to go back to life، وإني أرد أحاول أصور، ويعني كذي ما أبي أقعد بحالة الاكتئاب هذه. فحتى قاعد أسوي يعني الحين هالأسبوع باخذكم معي، بيكون life reset. يعني حرفيا إن حجزت أظافري لأن ما كنت sadly ما كنت قاعد أهتم بنفسي، ف إن شاء الله لازم أروح أسوي أظافري. شوفوا الوضع هذا من رمضان، okay. بصير أهتم ببشرتي، برجع أسوي facials، بروح tanning إن شاء الله. أبي أطلع من الحالة اللي أنا فيها بس بالبيت كذي قاعدة مكتئبة you know. I went back to journaling which is amazing. وإذا أنتم مو ضايفيني بالأصفر، ليش أقول أصفر؟ إذا أنتم مو ضايفيني بسناب شات وإنستا you guys are losing، لأن مسوية besties homework شيء إن إحنا كل يوم نمسك pen and paper أو دفتر عادي اللي تبونه، ونصير نسوي journaling مع بعض، وبعد شهر شهرين نسوي مراجعة حق اللي كتبناه واللي سويناه. فهذا الشيء بسوي أنا مع my besties. صراحة كنت أحتاج إن أرد حق ال journaling لأن نفسيتي صج تعبت، وأنا إنسانة وايد كتومة، يعني حتى يوم أفضفض أحس مستحيل أحد يفهمني you know. فيوم قمت أسوي journaling قمت أفهم مشاعري أكثر، قمت أفهم إنه why am I going through this, why am I feeling this negative, why am I feeling this way وكذي, like what made me go through that. عرفتوا يعني وايد غريب، بس انه يوم you start journaling وايد احساس حلو، وتفهمون وايد اشياء تحسونها يعني معقدة براسكم، بس من تكتبونها تصير وايد easy وتنفهم بسرعة. فالمهم اليوم عندي موعد بشوف دكتورة بارلا clinic، بصور لكم ال clinic وكذي، وبشوف شنو أقدر أسوي حق بشرتي. صراحة I just want to take care of myself، وبعدين بشوف لو أقدر أسوي ظافري وكذي. قاعد أغصب نفسي إني أتحرك وأطلع من البيت وأسوي أشياء أنا أحبها عشان ما أقعد كذي مكتئبة. وإن شاء الله إن شاء الله soon راح أرجع النادي وراح أسوي وايد أشياء، فباخذكم معاي. ويا بس ادعولي ان اطلع من حالة الاكتئاب هذه وارد لحياتي الطبيعية ال bubbly ال fun you know ان شاء الله. بس فالحين قاعد اغصب نفسي ان اسوي self care things، وان شاء الله works out. Didn't work out ما ادري شنو بسوي مع هالاكتئاب الصراحة، بس yeah ان شاء الله it'll work out. Okay besties, so الحين شفت الدكتورة وقالت لي انه we have to fix ال pores، فراح اسوي derma pen. المفروض ان اسوي fractional، بس لان باكر عندي event ما اقدر، بسوي derma pen. وياي بارلا clinic عند دكتورة سارة سعد. وايد متحمسة الصراحة. بعدين برجع لها وبسوي filler، بس filler وين ما راح اقول لكم، you have to stay tuned. شوفوا جمال ال clinic، تينن. وهذه الدكتورة يسرا. الحين بحط ال numbing cream وراح اوريكم. الحين we're gonna remove the makeup. صراحة ما ادري ليش انا حاطة makeup honestly، بس يعني حبيت اني اتصور شوي. So yeah, we're gonna remove the makeup عشان نحط ال numbing cream ونسوي ال dermapen. وايد متحمسة حق ال results. خلصت. شوفوا، okay، هو طبيعي ان بشرتي تكون يعني لونها احمر وكذي، بس هم حطوا لي mask وحطوا لي SPF عشان اقدر اطلع. بس شوفوا، حتى شفايفي سويت، وسويت baby botox حق under my eyes عشان يصير smooth for makeup, which is so nice. من الحين قاعد اشوف ال glow، بس ال result بنشوفه within this week. الصراحة I can't wait. Hi besties. Okay, my face kind of hurts، بس خفيف وايد. الحين I'm at my family's house، بس حبيت أوريكم شلون ال glow. والله it's so nice. Okay, this is really helping، الحمد لله. يعني أحس يوم خلصت ال treatment وكذي أحس نفسيتي وايد أحسن. Like I just need to get myself out of the house, out of my bed, and I'll be fine. أحس بدون depression، بدون nothing. وبس حبيت أوريكم ال glow. والحين I'm so hungry، مو متريقة، بس شاربة ماتشا، فمسويتها بالبيت لأن I only drink matcha at home. لا لا، I drink matcha برا، بس I prefer my matcha. أحس إن أنا وايد أحب ماتشتي، like the way I make it is so professional، حتى كل رفيجاتي يقولوا لي يوم أسوي لهم، ف I prefer it at home for a reason. المهم، بس أحس سولفت وايد. الحين بنزل بشوف my family, anything to get me out of the bed and the house، لأن أنا صايرة وايد in the house, like وايد أقعد أتسدح Netflix وأكل. This is not the energy for 2024. I have to get up and that's what I'm doing. Guys، شوفوا، تحسست. Okay، تحسست زين. وش اسمه، كنت رايحة البحر ولابسة necklace، تعرفون ال beads كذي، بس هذا كان I think مصدي ولا شيء. انا بشرتي وايد حساسة، تحسست وحطيت كريم my mom حطت لي، بس it hurts so much. Guys، واخيرا لقيت شيء نفس الساري، نفس الساري، بس المهم انه اخيرا شيء انه حلو، عرفتوا؟ لان كل ما يعجبني شيء ماكو لون. I came to this really nice Indian shop اسمه زينة. شوفوا، بسوي ال Indian trend. I'm so excited. بوريكم السيارة لان الناس قاعد تطالعني. سان سان نا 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 جاري جاري بابا جن جن جن. No. انت مستانسه على المغامره اللي سويتيها، انا مو مستانسه. اي، انا مستانسه، اول مره I buy يعني كذي. اول مره تدشي شي اماكن؟ لا، بس انه يعني احس حلو، عجبنا. شنو الحلو؟ احس تحمست حق الترند اكثر. الله يرضى عليك. امين. سان. سان. علقت علقت. Hi besties. يلا بوريكم what I got. المكان اسمه The زينة. Okay، الزينة. شوفوا، صراحة انا اخذت هذا مع انه كان في واحد وايد عاجبني، بس يوم شفت الخياطة ما كان okay، فاخذت هذا عشان مع ان المفروض الترند يكون احمر، بس في ناس وايد مسوين ازرق. المهم بس لقونا اخر الفيديو. اي، عشان يصير كذي. كذي. والله لو رحت الهند they will think إنه I'm Indian. I like it. وايد عجبتني هذه. بس we have a itsy bitsy itsy bitsy spider itsy bitsy problem. Okay. McDonald's. إنه أنا اللي كنت مختارته لونه pink، فال accessories اللي جبتهم pink، بس still راح البسهم you know like ال Indian accessories. جبت هذا اكثر شيء صراحه تعبت وانا ادوره، هذا الشيء حق الخشم لانه مو كل مكان يبيعونه. And another problem with my outfit انه في هذا الشيء wait وين المقلوب؟ صدقين شوفوا ال design وايد حلو، بس the problem هذا يعني تحطونه، يعني تحطون necklace on top بيصير weird، بس نفس الوقت I'm gonna do it خلاص، يعني خلص انه خلاص بيسكرون. توهقت، ف I was like خلاص انا بعد رايحة اخر شيء، بس خوريكم ال necklace it's so beautiful. وهم بحط هذا الشيء كان بيبيعها علينا ب 20 دينار. شنو؟ ال necklace. ايه تخيلوا وايد كانت اسعاره غالية over، يعني بيبيع علينا هذه ب تقريبا 200 درهم. ايه yeah بس والله بس with your best skills. You got it. انتي اصلا لازم دايما تجي معي عشان انا ما اعرف اتكاسر يا جماعة، اكاسر بس اخر شيء يصير فيني يلا خلاص you know، واحسهم they know the way I am، يعني يوم اسولف معهم كنا انه ما راح اتكاسر خلاص باخذه وبفتك، يعني you know انه يبين علي ان انا باخذ المنتج، ال product، الشغل، الشيء whatever it is. Anyway, yeah whatever it is the thing يبين علي ان انا كذي جاي اشتري you know، ف اتعب وايد وانا كاسر وبس. I'm be your personal shopper. عشان شنو؟ Personal content shopper. Okay. Personal shopper حق حياتي ال daily لا. بس سن سنة سنة اسوي كذي سنة ما ادري شو يسوون بالترند كذي كذي تشان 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 سن سنة. احسني طالعة مع مواليد 2000. نعم شكو أنا مواليد 98، يعني ما بيننا شيء ترى. هي سنتين على 2000 so I'm not wrong. ترى أنت بعد Gen Z. It's all about the mindset. This is me ignoring you and continuing. المهم guys بوريكم ال look يوم أخلص ال look. Okay bye. Hi besties. Okay للاسف نسيت ان اصور لكم. Okay وانا بالصالون، بس يعني قلنا ان بنسوي reset، فشوفوا سويت اظافري and I changed the shape. كانوا almond، احب coffin، احسه وايد feminine، فسويته وخليته بس لون الجل عشان يكون كذي fresh and summery so cute. Oh yeah, I feel so good after going to the salon. أخيراً صار عندي وقت إن أروح الصالون وأهتم بنفسي and I feel so good الحمد لله. وبس كذي. Love you besties. الحين بقعد كذي أسولف بظافري عشان أحللهم. وبس. طاحت. Okay, bye. Hi besties. So اليوم كان عندي سبا وش اسمه، كنت حاجزة sound healing، massage وهالسوالف وايد اشياء عشان اكمل ال vlog و I do the like self care self reset thing اللي انا بديته بهال vlog. و by the way للحين ما خلص، عندي few more appointments، بس this happened and I'm in so much pain. ف I came to my family's house. قلت ما ابي اقعد بال apartment كذي and I'm in pain. جيت عند my mom عشان she spoils me. و yeah، I'm gonna end the vlog here، وإنه يعني كذي إحنا بنكمل إن شاء الله in the upcoming vlogs. بس أحبكم وايد besties، and if you guys are still here in the vlog، I love you guys so much. Oh, cute. So my mom just made me this tea، كلها أعشاب. خليني أوريكم. And yeah، if you guys are still here، صج besties وايد أحبكم، وأحب أن you guys are enjoying my vlogs. أحس يعني وايد بيوتيوب الوضع like real and natural، and yeah، that's why قاعد أصور لكم even though I look like shit today، بس it's okay، this happens like once a month، ف I have a pass اليوم إن I look like shit، like I have it، يعني I'm not gonna try and put makeup or do something. I just wanna sit and relax، and this is part of my self-care أحس. ف yeah، حبيت أدش أقول لكم أحبكم و I end this vlog، وإن شاء الله نكمل ال self care بال upcoming vlogs. أحبكم besties، ولا تنسون تضيفوني بال social media بكل مكان. اسمي سليمة جلام، حرفيا بسناب، بيوتيوب، بتيك توك، بانستا، كل مكان. Okay، أحبكم besties، و I'm glad you guys، if you guys are still here in this vlog، I'm glad you guys enjoyed watching، and I hope you really did. وبس، أحبكم besties، bye.